مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش اتک ات۔ یک شاہگپتارے گوشیت، مردم ءَ وہد ءِ چہر ورگ ءَ رند جاہ بیار، نئے پہ زبان ءِ چہر دئیگ ءَ۔ وشحال بات ئے۔ یک شہزانتے گوشیت، پیسرا وتارا وتی گورا منین، رندا دگرانی گورا منگ بئے۔ سلامت بات۔ یک شہسسائے گوشیت، ہما مردم مزنیں مردمے کہ آئی ءِ دل زہگی دلے بہ بیت، آئی ءِ زہر گرگ بے کینگ بہ بیت و آئی ءِ مہر دئیگ بے منت بہ بیت۔ وژنود بات۔ یک شہگوشے گوشیت کہ ہما مردم چہ دگراں نپ و سیت چست کنگ ءَ جوانی یے بزانت، آئی وتی جند زیت پہ مردماں بے نپ و بے سیت تریت۔ وژنود بات۔ مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش اتک ات۔ یک شہگپتارے گوشیت، بس یک دروگے زندگی ءِ درستیں گوشتگیں راستیں گپانی سرا کشک کشت کنت و آہاں شک آماچ کت کنت۔ وژنود بات۔ یک شہسسائے گوشیت، ایراد و تژن و عیبگیری ءَ چہ دلپروش مبئے، جاک و سلوت لیب گوازی کنوک نہ کننت، لیب گوازی ءِ چاروک کننت۔ وژنام بات۔ یک شہسسائے گوشیت، سرپدیں مردم مدام چہ آدگہ مردماں چیزے نہ چیزے ہیل گریت و یاد گریت۔ آدگہ مردم توریں استادے بہ بیت شر یا در ءِ دپا اوشتاتگیں نگہپانے بہ بیت شر۔ منتوار۔ یک شہپکرے گوشیت، اگاں تو بلوٹ ئے وتی پگر و ہیالاں مٹ و بدل کت کن ئے، وتی زند ءَ بہتر و شرتریں وڑی ءَ گوازینت کن ئے۔ وش و وژنام بات۔ مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش اتک ات۔ یک شاہگپتاری ءِ گوشتن ءَ چہ بندات کنیں۔ گوشیت کہ وتی زند ءِ تہا ہرچ وڑیں مردم ءَ ارزشت بدے۔ اگاں آ شرین و جوانینے و ترا وشدلی یے دنت، اگاں بدین و سلینے گڑا ترا سبکے دنت و روت۔ وژنام بات۔ یک شہزانتے گوشیت، مردم ءَ ہمینچو شرپ بدے کہ آ کرزیت، نہ کرزوک ءِ شرپ دئیگ مردم ءَ وت کم شرپ کنت۔ وشحال بات۔ یک شہسسائے گوشیت، دگرانی تہا جاہلی شوہاز کنگ جاہلیں مردمانی کار انت۔ سلامت بات۔ یک زانتکارے گوشیت، ہما تنگدستی و نیزگاری ءَ چہ پناہ بلوٹ کہ ترا دلپروش بکنت و ہما ہزگاری ءَ چہ پناہ بلوٹ کہ ترا گروناک بکنت۔ وشحال بات۔